اور اڄ دی اے تقریب رونمائی خدا دی وستی وچوں، میں تہاکوں ایویں بطور نمونہ کہ خزاں نہ راہسی خدا دی وستی، بہار آسی خدا دی وستی۔ رجائیت ݙیکھو، امید دا ہک پروگرام، امید دا ہک سنیہا، پیغام شاعر ݙیندے کہ خزاں نہ راہسی خدا دی وستی، بہار آسی خدا دی وستی، ہمیش سوجھل سویر ہوسی، ہمیش راہسی خدا دی وستی۔ اور فقیر تیݙا تیݙی طلب وچ نہ لحظہ ٻاہسی خدا دی وستی۔ میں ݙیکھ آیا ہاں ٻاجھ تیݙے، میں ݙیکھ آیا ہاں ٻاجھ تیݙے، ہے ٻہوں اداسی خدا دی وستی۔ میں ݙیکھ آیا ہاں ٻاجھ تیݙے، ہے ٻہوں اداسی خدا دی وستی۔ اور کݙاہیں، کݙاہیں ادھاریں، کݙاہیں ادھاریں توں جان چھٹسی، اے سجھ نہ لاہسی خدا دی وستی۔ اتھاں، اتھاں خداویں دا راج راہندے، اتھاں خداویں، اتھاں خداویں دا راج راہندے، ہے اللہ راہسی خدا دی وستی۔ کتھوں دا وسدا رزاق زاہد، تھیا ہے واسی خدا دی وستی۔